چِگی رِخ چِک نہ می چِک پونگ، ہلتوسی لدن چُوکفا میدا، 32 تخشقی ذات کُن۔ سُو لہ برانگسہ مِنے ننگ یود، سُو لہ تھنگ یود، سُو لہ سینگ نُو بروسے شرانگ یود، سُو لہ برق لہ فچوسے ژھنگ یود، سُو لہ شِنگ کھا بیاسے لدنگ یود، سُو لہ یود دُوکپا بیاسے چھُولٹِنگی کھہ۔ چوقپا دونو سیاچن ٹائمز لہتین شخصیت پی بلتی یُولی ژھرمہ ژھونژے گنگمہ لہ محمد حسن حسرتی جُو نہ سلامی بلٹن پو فلود چُوگید۔ دِرِنگ ن٘تی گومگوے پروگرام اِن۔ دیکھہ نہ کھُٹ بیاسے تم چی کھئِک جوفُول بید۔ یلے کسل کُن، ن٘تی دی کھورتنگ پو بی گوتھُس پو اِن، فیُول بجید نہ فسکت مہ بجید۔ فسکت لہ ژامژے ہرژیسے رِن یود زیربو ن٘دانگ لہ مہ یا موتے تملو چِک پیکھہ ن٘وزُن گوید۔ انسان لہ دی لدن چُوکفی ستروقشق گنگمِنگ نہ فسلمہ اِن زیربی ہرکنگ پو مہ یا تم زیربو نہ کو دے بہ نہ شنگ نہ لوڑے رو ہلتری تھوبفی اِن۔ مید نارے زا تھُونگمو دُوکپو نہ لنگفو، نِ٘ت لوقپو نہ نِ٘ت ژھدپو، دے بہ نہ شیو نہ خسونمو تا بیلسونگ نہ اے ستروقشق گنگمِنگ نُو سہ یود ینگ۔ بہر طویل چِگِنگ نُو زیرے یود جُو دے۔ چِگی رِخ چِک نہ می چِک پونگ، ہلتوسی لدن چُوکفا میدا، 32 تخشقی ذات کُن۔ سُو لہ برانگسہ مِنے ننگ یود، سُو لہ تھنگ یود، سُو لہ سینگ نُو بروسے شرانگ یود، سُو لہ برق لہ فچوسے ژھنگ یود، سُو لہ شِنگ کھا بیاسے لدنگ یود، سُو لہ یود دُوکپا بیاسے چھُولٹِنگی کھہ۔ ژخمہ رگیازگو سی ن٘دانگ بنی نُو انسان لہ ہرژی ہرژی می گوے تھِکپو شزدونگ بیاسے یود۔ تا دون٘ینگ نہ رِن چدپا مہ ینمی نعمت چِک ن٘دانگ لہ زیرشیس یودپو اِن۔ ن٘دانگ لہ شزدے بیاسے یودپی یا ہلچیو اِن۔ ن٘تی یا زیرلُوکھ پو بی سی ن٘تی سنِنگ نُو چی یود، ن٘تی خلدپِنگ نُو چی یود، ن٘دانگ لہ ایکھہ ینگ چِک لہ تھون چُوکپا ینید۔ یو بی فری زیرید جُو دے، سکت چِک اونگ کھن لہ ستروق چِک، سکت نِ٘یس اونگ کھن لہ ستروق نِ٘یس۔ یلے رینمہ چھونگ، میُول گن٘ینگ نُو فلومہ چِک سکت کُنی ہرژِس پو 7000 پا تھلے یود زیرید۔ دے بہ نہ شیس یود کُنی دی سکت کُنی لوقسو لوقسو ژھیر نہ یرب بگیاد فچوسے یود۔ دونگ لہ لوقسو لوقسو منتخ تخسے یود۔ دے سکت کُنی خاندان کُنی نہ چِک لہ ہند چینی زیرید۔ یو لہ سائنو تبتن سہ زیربی اِن۔ ن٘دانگ لہ ہرژِسمید شیسین یودپی ن٘تی یا بلتی سکت پو یا ہند چینی خاندان پِنگ نہ بیُونگفی اِن زیرید۔ یو لہ دیُوک لزوقسے تبتی سکت سہ زیربی اِن۔ تبتی سکت پو بی زیربزو نہ ہلچیمجوخ فلوسنہ 30 یود زیرید۔ بلتی سکت پو یا تبتی سکت پو بی نُوبکھی رول لہ زیربی سکت پو اِن۔ دے بہ نہ بلتی سکت پو اے فلوسنہ جماعت پا تبتنگ زیربی سکت پو نہ ربیجوخ پو نہ نیمور یودپی اِن۔ ن٘تی یا سکت پو دوسے کھوانگ نہ چھوغو رگیاسترید غینگ نُو کُلین یود۔ چینی تبتنگ یا سکت پو زیرین یود۔ لداخ کرگل نہ کھیرفو لاہول سپیتی تھونی من سہ یا سکت پو دُولے یود۔ ایکھی رول چینی ینگ چھوغو یُول بجی گانگسو، ژھنگائی، یوننان نہ سیچوان دون٘ین سہ یا سکت پو کُلبی اِن۔ دیکھی رول بھوٹان، سکم، دے بہ نہ نیپالی شرپا زیربی یُول پِنگ سہ یا سکت پو کُلین۔ دیکھہ ن٘تی فیُول بلتستانِنگ سہ ن٘تی فسکت پو یا بلتی سکت پو اِن۔ تون پو ژلژل خلونگ خلونگ بیکھن کُنی زیربو نہ زومسے میُول گنگ منگ یونگ کروڑ چِک میُونگی سی ن٘تی یا فسکت پو کولین زیرین یود جُویا۔ اما ن٘دانگ دیُوک فیُولی دوسے ہی وخ نمزونگ لہ ہلتس نہ ن٘وزِن گوید ن٘تی فسکت پو نونگسین یود۔ جق پہ جق ستورین یود۔ منگ پو لہ فسکت پو زیربو کھوانگ ٹھیلبہ شیسپا ژوخ شیسید۔ یلے کسل کُن ہرپو مہ شوخس۔ یدانگ ن٘وزِن گوے سترول پو تا یا فسکت پو اِن۔ یو بجید چُوکھ نہ ن٘دانگ سُو اِن گار نہ اونگفی اِن سُو لہ چی ن٘وزِن گِک۔ یا دے نہ ن٘تی چھہ ہرتخ کھوانگ ستوربی اِن۔ یو بی فری موتے میُونگ زیرے یود، فیُول بجید نہ فسکت مہ بجید۔ ن٘ا لہ زیربا مہ شیس نہ سی، یدانگ تم چِک زیرس نہ بگیا بگیا ریڑے کوکھن یود۔ یدانگ دی چھقپو تقپو خپیرونگی مخ بیک زیرے، دے بہ نہ یو بی رول ہلتری ن٘تی فسکت پو لہ اُر لوقتُوک زیرے جوا بی اِن۔ خپیرو چھونچی رِنگمو سونگ چپو، دِرِنگی تمژھیر پو ییکھہ یغید، اونگمی جق کُنِنگ نُو یتی کولوکسی سنونگی کھہ فلود چُوکپا لہ، ینگ تم خپیرے کھورے اونگ کھن۔ یج جُو، خدائی فقرِنگ۔